300,000 ኤርትራውያን ከዚህ ብድግ አረገ ሪፖርት ብታረጋቸው እየተናደዱ ነው እኮ በዚህ ደግሜ ማን የኔ ወንድም ኢትዮጵያ ሀገሬ ነው ይሄማ ሀገሬ ነው ካልክ ሀገሬ ነው የሚሆነው ኢትዮጵያ ጓዳ ያንዛራት እየሰለልክ እየተጨማለክ እንደገና ከሻቢያ ጋር እየተሞዳመቅ ጦርነት እንድታውጅብኝም አልፈቅድልህ ሲፈልግ ዲፖርት አረጋለሁ ሲፈልግ ድራሽን ላጠፋ እችላለሁ that's my country سلام تخطاتنا الشانل كما يكنيكم كما تكونوا سنة كتكونوا ناوتر من يوتيو أبزي وانزي تكونتات أب منغو إيرتران إثيوبيا نزلو بزقال تفي زق أيرولو زلو جزينا زلنا زك بالكلو خنتاي مالتيو مجمريا تكونتات كابتي أب ميديا نسمع زلنا بتحتي نبزقال تفي مأزنات يحس كم زلون حيالان هجرات فلايد مع أمريكا أبزي كدايزي نتصور زخنا مرجس إن حزت خير الله إذا ما بزي قدس أبينا يكونتات لنا بتخكل نتحبريتا فليتنا أنت عينات أبركتو هنجاب نغل أنت عين سجوم تغن وسنت نغل نحنا نفس وقت في نازم الكاتيو توم برايم مينستر أبي أبزوانزي حيز وزلو من قدي فول فورس ويكاب بمولو حيلي أميديا يكون بدحر مقارة جاي صرح لهم زلو استفلالي وقني يسمع له تلذي أبزوانزي إيرتراين أبتبيا زلهم أقدس حبريتا كل واي لعلو خلو دما نيرتراو بحفشة أب كل عالم زلو أقدس حبريتا أبتي كمزي نا إثيوبيا بروباغندا زغور زلوس رايز يكون هجا أبت مينستريم ميديا هذا ستيت ديبارتمنت نا أمريكا ويكات منستر قدات وصاين أمريكا أقداسي مجلس أوتيلو كمون أمسيهت دا إيكونوميست كمون أبزي فرانس 24 زبل استفل عليه حبريتا بزعباز هلو كنتات كوتس جمير له زي دما نابيك خيد خل انتاي كأنفت خل كن ريينا مسوتا تحايزو دما أبكال معبالتات بوغن إثيوبيانز قبر زلو استفل عليه ناي أمحرا ناي أوروموك ناي تيغراي نعون مستكونتاتنا أجنازيبنا كن رينا سلازي نقولك حق زخل حبريتا لاني بليس لا يقبروا عقل غيركم تسمعكم بزح كتب مهارو لتخليهم قداينا يفتك بحري تديسكاشن ناتم يغطل على اللوجينا نسوون كنسوم عينا بكيلاتات نسوم زغربو زلو كاون تجنزيبنا انت عينة تحسس بهم زلو من خنفلد مالتش سلازي دقفناتكم اي تقوارسو لا يقبروا عقل غيركم سمعوا ازي مجمر يا زغرب كلكم ازي حنت كابتن اقد دسيت معت انتاتات يا ابزوان زي دزاربو زلو سمعوا ازي سبزي ازي حدا كابتن قندي افنياتات بروباغندا زغبر زلو ازي بروباغندا زي دما حق كون خلي مالت قبل السبات تقبروا زغلو هذا سب كفرار هكا خلو نت مفررحنا بفلاي كم سدتنيا كم كوبرو خمس خل غير كاوسدو مخنياتو انت زي غبر صقم يبلكا انت غبرو جن كولجينا سقمت موسات اقداسيو نسمع يا جن تايب لا لبز حبير تراي از ነገር እዚ ድማ حقነት አለው ይብሎም እና ባሁን ኩገትፈይ ተተው አንዱ ስለማንን ሄዶ ስለነካው አይደለም ወይም ደግሞ አንዱ ሄዶ ሌላውን ስላጠቃ አይደለም ጦርነት የሚከሰተው በሁለቱ መንገድ በሚካሄድ ነገሮች ስካሌት ያደረጉ ከሄዱ በኋላ አይቀሬ ኢኔቪታብሊቲ የሚባል ነገር አለ ጦርነት አይቀሬ የሚሆንበት አጋጣሚ ይፈጠራል ነው ያልኩ ያለው ጦርነት አይቀሬ የሚሆንበት አጋጣሚ ይፈጠራል ላይክ አሁን ይሉበት አለ እኛ ስድብ ጀመሩ አሁን ኤርትራን ፋለ ዘመቻ ጀመሩ ቆይ እንነጋገር ይሄ እንዲ ነው ሐሳብ ከማወንጨት ሐሳብ ከማፍለቅ የተሻለ ነገር ከመናገር ይልቅ ምን አደርጋለሁ እዚ ሰብዚ እንተ አነ ስልጣና ለው ተሃገር አይፈልጥን የግን ቀጻሊ ማዓልታዊ ዳብል ዳውን እና ገብረመ መሊሱ ሕማቅ ይዛረብ ዘሎ ኣብ ልዕሊ ኤርትራን ስደተኛታት እዚ ድማ ካብ ዜሮ ተበጊሱ ክኸውን ኣይክልኒ ምክንያቱ ዘበገሶ ሓደ ሰብ ዝደፍኦ ሓያል ከም ዘሎ እንተኾነ ዝደፍኦ ሓይል እንተዘየለ ድማ ግደፍ ክብሎ ዝኽእል ሓይል ከም ዘየለ ይፈልጥ ኣሎ ነዊሕ ዘረባ ስለ ዝኾነ ሕፅር ከነብሎ እንታይ ይብላ ኣሎ መጀመርያ ኤርትራውያን ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዝገብርዎ ዘሎ ኩሉ ፈሊጥና ኣለና ኣብ ክልል ኣምሓራ መፅኦም ብገንዘብ ዜግነት ናይ ኢትዮጵያ ገዚኦም ኣብታ ኣምሓራ ክልል ምስ ፋኖ ተሰሊፎም ኣንጻርና ይዋግኡ ከም ዘለዎ ፈሊጥና ኣለና ኣብ ትግራይ ምትእትታዊ ይገብሩ ከም ዘለዎ ፈሊጥና ኣለና ኣብ ዓፋር ምትእትታዊ ይገብሩ ከም ዘለዎ ፈሊጥና ኣለና ኩሉ ዝብሎ ዘሎ እሳቶም ክገብርዎ ዝሓስቡ ዘለዎ እዩ ስለዚ ነዚ ንምቋም ወይ ኣንጻር እዚ ሓይሊ ንምውሳድ ንሕና ዓቕሚ ስለ ዘለና ኣብ ትግራይ ሓድሽ ግንባር ከፊትና ኣለና ብርጌድ ንሓመዱ ዝበሃል ኢንፋክት ኣብ ትዊተር ሓድሽ ሓበሬታ ወፂኡ ነይሩ ኣብ ኤክስ ማለት እዩ ሓደ ማዓስከር ተዋሂብዎም ከም ዘሎ ነቶም ግንባር ዝኸፈቱ ዝብል ሓድሽ ሓበሬታ ተዘርጊሑ ኣሎ بخال منجدي نحن ملو حيل لنا نظام 300 شح حوشت عدنا زلوا دليتنا هنقبر من خلنا تدلينا نستادهم انت دلينا دما بحيل وسيدنا ابت جنبار خفيتنا زلنا
ኣዋኣትዮም ከም ዝጓጉ ክንገብሮም ንኽእል ኢና ይብሎ ኣሎ ተሓቲ ዝነበረ ኣብ ገለ ፖይንት እዞም ሰባት ኣብ ዘለዉ ይጭነቁ ኣለዉ ሕማቕ ይስምዖም ኣሎ ምስ በሎ ከም ድሌተይ ኣብ ሃገረይ ድሌተይ ክገብር እየ ገና ካልእ ነገር እውን ክንገብር ኢና እናበለ ይፍክር ኣሎ ስለዚ መጀመርያ ቅድሚ ናብ ካልእ ምኻደይ ኤርትራውያን ክትንቀቑ ኣለኩም ናብ ኢትዮጵያ ትገብርዎ መገሻ እንተቋረፅኩም ይመርፅ ፕሊስ ኣይትኸይዱ እቶም ኣብ ደገ ዘለኹም ናብኡ ዘኺድ ምክንያት የብልኩምን ሓደ ሰብ ክቐትለካ ኢሉ ኣብ ዘፈራርሃልካ ባዕልካ ዊጥዊጥ እናበልካ ይትኸዶን ኢኻ ካልእ ኩሉ ኣማራፅታት ኣለካ ስቶፕ ጎይንግ ኢን ዳት ፕሌስ ካልእ እቶም ኣብ ውሽጢ ዘለኹም ኣነ እዚ ግበሩ ክብለኩም ኣይክልኒ ምክንያቱ ግለሰብ ስለ ዝኾንኩ ካብታ ኣነ ዝሰምዖ ዘለኹ ግን ኢፍ ኣይ ዌር ዩ ኣነ እንተዝኾነ ነይረ ኣብዚ ቦታኹም ካብ ሕጂ ካልእ መንገድታት ከናዲ መረፅኩ ምክንያቱ ፅባሕ ዋይ መባል ዘትሕነካ ኣካል ኩሉ ይክልኒ ስለዚ በዚኣ ጌርና ክንሓልፍ ኢና ናብቲ ናይ ኣሜሪካ ናይ ካልእ ከይሓለፍና እዚ ሰብ እዚ ዝፍክሮ ዘሎ ነገር እንተለዎ ሓንቲ ነገር ንሕና ሓይሊ ኣለና እዩ ዝብል ኣብዚ ኢትዮጵያ ሓይሊ ኣለዋ ኣፅዋር ኣለዋ ብዲሞክራሲ ዝተመረፀት መንግስቲ ኣለዋ እቲ መንግስቲ ድማ ብህዝቢ ተቐባልነት ኣለዎ ዝብል ዘሎ and absolutely false ሓሶት እዩ ድማ ውፁእ ሓሶት ኣብ ብህዝብኻ ተቐባልነት ዘለዎ መንግስቲ እንተዘለወካ ኣብ ሓደ ሃገር ኣብ ሰለስተ ክፋል ናይቲ ሃገር ሲቪል ዎር ወይ ከዓ ኩናት ሓድሕድ ኣይመሃለውን ትማል ኣብ ትግራይ ዓመት የብዕላ ኣሎ ሕጂ ከነምፅኦ ኢና ፀብፃብ ውዕል ፕሪቶሪያ ካብ ዝፍረም ከባቢ ሚልዮን ሰብ መይቱን ተጎዲዩን ይበሃል ኣሎ ኢንፋክት ኣብ ገለ ሪፖርት ዝረኽቦ 280 ወላ 240 ሽሕ ዝኸውን ሰራዊት ናይቲ ፌደራል መንግስቲ ከም ዝተቆትሉ እዩ ዝንገር ዘሎ ናይ ትግራይ ከባቢ 300 ክሳብ 400 ሽሕ እውን ይብሉ እዮም ትግራይ ኣይዶኖ ፅፁይ ሓበሬታ የብለይ ስለዚ ክንዲዚ ሰብ ዝሞተሉ ወራር ጌርካ ንሱ ተወዲዩ ናቱ በስማም ከይበለት ሃገር ድማ ብቐጥታ ሕጂ ድማ ናበያት ያላ እቲ ሃገር ሕጂ ድማ ኣብ ናይ ኣምሓራ ዲቕ ዝበለ ውግሓት ሕዳት ያላ ኣብ ኦሮሞ ዲቕ ዝበለ ኩናት ኣሎ ዕግርግር ኣሎ ሞት ኣሎ ከባቢ ልዕሊ ሚልዮን ዝኸውን ህዝቢ ኦሮሞ ኣብ ውሽጢ ኦሮሞ ተመዛቢሉ ከም ዘሎ ስደተኛ ኮይኑ ከም ዘሎ እዩ ዝንገር ዘሎ ኣይ ቲንክ ብሚልዮናት ዝቁፀር ኣብ ውሽጢ ሃገር ስደተኛ ኮይኑ ኣሎ ኣብ ካልእ ዞባታት ናይቲ ሃገር እውን ከምዚ ዘሎ ከምዚ ዘለዎ ሰብ ኣይኮነን ኣብ ሃገሩ ተቐባልነት ዘለዎ ኢልካ ትፍክረሉ መንግስቲ ይኮነን እዚኣቶም ናይ ብሓቂ ትማል እዚ ሰብ እንታይ ይብል ነይሩ ኣብ ካልኪ ከናረይዎ ናብ ኢትዮጵያን ዘለኩም ርዲ ድማ ከተስተኻኽሉ ይመርፅ ናብ ካልእ ከይሰገርኩ ከለኹ እዚ ትማሊ ቅድሚ ዓመት 2 ዓመት ዝዛረበ ዝነበረ ስምዕዎ ወርቂማ ጀግና ነው ብያለሁ ለምን ነው ብያለሁ አፈወርቂማ ጀግና ነው እንደ ኢሳያስ አፈወርቂማ ጀግና ነው ብያለሁ ለምን ስትለኝ ወያኔን ማውቁ አውቆ ማነቁ አንቆ መድፈቁ ደፍቆ መቅበሩ እስከ መቃብሩ ድረስ ወሰደር መቃብሩ ላይ ቆሞ ነው ያወራል ያለው ሰረቁ እየዘረፉ ነው ኦኬ እንደዛ ከሆነ እናንተ አማራ ክልል ገብታችሁ እንደምትመጣጡት እኛ በአዲግራት በኩል እንመጣለን አንድ በል ሁለተኛ እኛ በዚህ በኩል ስንመጣበት ጦርነት ትጀምራለህ አይደለም ተባረበት ይነበራል ትላንት ያወራኩስ ያን ተቋቁሞ መኖር እንታይ ድብለና ደሎ ከም ዝራኹሞ እዚኦም ሰባት እዚኣቶም ዝእመኑ ህዝቢ ይኮኑን ኣሚንካዮም ትኸይዳ ይኮናን ብትክክል ካብዚኦም ክንምሃር ክንክእል ኣለና ኣብ ነፍሲ ወከፍ ግዜ ዝተፈላለየ ዓይነት ዕላማን መርገፅን ሒዞም ክኸዱ ዝኽእሉ ሰባት ምዃኖም ኣብ ውሽጢ ዓመት ኮምፕሊት 180 ክቀያየሩ ዝኽእሉ እዮም ስለዚ ክንጥንቃዕ ክንክእል ኣለና ኣምሓራ ሎሚ ምሳና ኮይኖም ይዘርፉ ኣለዎ ገለመለ ከነነፅሎም ኣለና ፀላእትና ክንገብሮም ኣለና ይብል ኣለኹም ግን ፕሊዝ ዎች ኣውት ተጠንቂቕኩም ኪዱ ምክንያቱ ናይ ፖለቲካ ናይ መርገፂ ምቅያር ኣብዚ ዓዲ እዚ ኣብዚ ኢትዮጵያ ዝበሃል ሃገር ከም ባህሊ እዩ ንሪኦ ዘለና ማለት እዩ እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ካብ ምንታይ ተበጊሱ እዩ ኣብ ቢክሳ ክንዲዚ ዝፍክር ዘሎ እንታይ ስለ ዝኣመነ እዩ እንታይ እዩ ዝካየድ ዘሎ እንድሕሪ ኢልኩም መጀመርያ እዚ ናይ ውዕል ፕሪቶሪያ ዓመት ተገይሩሎ እስከ ቁርብ ተለይ አፕዴት ንግበር ቀድምና ኣብዚ ካብዚ ተበጊሱ እዚ እዛ ሓበሬታ እዚ ካበይ ተበጊሱ ይመጽእ ከም ዘሎ ንኽንግንዘብ ክሕግዘና It has been exactly 1 year since the Pretoria Peace Accords were signed, putting an end to 2 years of civil war in Tigray. A year on, more than 1 million displaced people have still not been able to return home, and half the population are reported going hungry. Clotilde Hazard is in Addis Ababa. Thanks to relative peace, basic services are gradually returning to Tigray. Electricity, internet. So بحفشة تكونتات أب تجري زنبرة كلنا نذكره خينو عمد جيرلو كابت عمد ما بزح من معاشات كم استجبره يعتنا جرزالة إلكتريك تمليسو civil service وكات normal هو تكون كفيلاوي
ተመሊሱላ ኣብ ኖርማሊቲ ተመሊሱላ And telephone communications have returned. The population can also move quite freely. Health facilities are slowly resuming services, and some children are returning to school. But many schools are occupied by displaced people who are still unable to return home and are living in camps. This vulnerable population is in addition to ex-combatants and victims of sexual violence. So بحبش أتمنى أبرو نورمال قطة تملس جن قلعة تمرتان منو بملوك جمهوري كعلم هنياتو كفالنا يتبي تمرتات بسدتنيات يقوم تقولوا خمسلو بزح سجمات كمزلو يقلصلو جن ستيل أبزيا قد ما يناب كلام خدي نمنجس إثيوبيا كل زك علي جبر كمزلو هو حتون زك علي جبر كمزلو ماني عنك فاز جبرو زلو watch now. Affected by the trauma of the conflict, who still need humanitarian support. But above all, violences persist in the region. We also hear serious reports of forced displacement, harassment, intimidation, and killings of ethnic Tigrayans in areas that are controlled by Eritrean Defense Forces and the Amhara forces. Unfortunately, we have not been able to. So انتهت بدل زيادة بزح شجراتن سدتن سقاين مهرمتن قبل علي إثيوبياويان ويكا تولد تتجراي زخونو أبتي إيرترا تقاعد ربوتات كم زبط حنا زلوا بعكال كينا يرخبنا ينجن كومون نسمع لنا ريبورت يمت أنا لو يبلو سلزي again تا فيلم كله نتعبنا موسى كابزيا زرباي كونكون أبز قتل كريك ميكسا كندينا أب كوتسو تاقودينا بإيرترا كتقللوا يفتنهم زلوا نخم فلت كومون بكفيلنا بمحرا. To go to these locations to verify the reports, but some of the reports we receive are credible. The Ethiopian Human Rights Commission is investigating these allegations, a difficult task as many areas are too dangerous or restricted by authorities, like southern Tigray and western Tigray, sensitive areas on the border with the Amhara region, affected by another ongoing conflict. The conflict between Ethiopia and Tigray regional forces had started in November 2020. Prime Minister Abiy Ahmed had accused them of an attack on his northern command based in a region. After he launched a military offensive, the war escalated and thousands of civilians were killed. Caroline Lamboli tells the story. So انتهى يوم زبلو زلو بحفشة التكونتات أبتدوبات زلو بفلايتي بيتسألاتي تتحيز زلو زبلو زلو بحيلتاتنا إيرترا كمون ناي تجري أبتبوتات تخيدهم كل نجار كسالو تخم زي كالون نكسالو تشجري قاتمهم كم زلون يوم زارب زلو سلزي أبزا كونتات زيا زت ريبورت بتوم مينستري ميديا فرانس 24 BBC قال زوات زلي تكندي أقداس حبري تاجد نزدم سزي نمقلح استجبرين سدما أبزي State Department زنا أمريكا منستر قدات وتاعي يزبهال نسوزو حبريت هالو حنت عمت لك first year anniversary يلو يوت يوزلو سلزي ساكندي أبز قدايزي أتيهم زلو كنفلتينا first year anniversary of Ethiopia Association of Facilities and Agreement يبلالو تي press statement بأنتوني جي بلينكن زوتي على كلتا دوتي زحبريت هذه so كم نريد زلنا مجمريا نتي كنتات يخجل فتنزلوك معامت انتهي كم استفرمي يوم زارب زلو تي وعل كم تفرمي مفررام كم تجبري نسود ما أقداس معرف كم زنبري أتستفرار مولود ما cessations of hostilities agreement ويكا COHA زبل agreement مالتي أمونغ إثيوبيان هو حتى كم زنبري تكونتات يجلس على جي رأيوا تعزر أربعة the United States أبتكاليت معرف كاليتي paragraph تاريخ من تابلالو the US welcomes the significant progress made ስለዚህ ንመን ክንጅንዳሎ ሓደ ጽቡቕ ዝኾነ ለውጢ ከም ዝተገበረ በቲ ውዕል መሰረት ታዮም ከቶም ጽቡቓት ዝተገበሩ ዝብሎም ዘሎ ግዝያዊ ምሕዳር መንግስቲ ትግራይ ብምስራቱ resumption of መሰረታዊ ቀረባት ከም በሃል ኤሌክትሪክ ልቺ ቶምታቱ እዚኣቶም ብምጅማሮም ሰብኣዊ ረድኤት ከኣቱ ብምኻሉ ከምኡውን ናይ facilitation of international human rights monitors ከምኡውን ዓለም ለኻዊ نسبة مثلا زي قدس سبات نبت جراي كاتب مخالهم كمون ناي أفريقيا حبرة أفريقيا
تعذب أكل verification كمون نتي مورد نبرد كلام اللي مالتشو so زياتهم صبغات معبالاتاتهم يلو مالو نخلت يوم نتي هو حاتن نتي منجست تراين نتي منجست إيرتران منجست إثيوبيان صبغ زخني ريتوي أفتا next paragraph أبزيا أتينا أنترينا نفسه كف كريا لنا مخنياتو استي كمزي تصمع كمزي تغيير كابزو لهم حدا بحدا بقلت انت راه خايف تزبالته سلازي سالتي باراجراف تايبل له it's important however جي تي نيجاتيف كفال كما تجمير له كساب حجي صقماتن شغراتن ستيل اب كساب حجي كمزلو ينغرالو تي بي ال اف هاف ولا كوا تحوحات كم تسمع مسرت أصوارات عبيت أصوارات كركب انت خاله كمون سراويتو كاب ديموبيلايز وكا كألك كاب أسكرنا كور تجمره بزح سرح جن يدلكم زلا بتبوتاتي أبتقرأي سلامن رجعت النخور بزح سرح كم زدلي قدامي تمتع زي لاودما Eritrean forces must fully withdraw تروالهم زي تبغى يرك اسمر لكم يا بينا so زين كلتين رأيوان تبغى يركم دايب له سراويتنا إيرترا بجدي كاب ملو كاب ماس فولي ويسترو ملو بملو كاب إثيوبيا كوتش علوي كاب تجاي كوتش علوي مزول زلو كم زك بلو خلو انتهي نخص معيلم يوم زردون international community أبي إثيوبيا كم زلو يوم زناقر زلو سراويتنا إيرترا أبي إثيوبيا لو ديالن درجاجس شفتي بلو من أبزي جن again نعم خوليو كم زين تحري لهم من أمريكا من قصة زغنة تعلم لخي يأمنيو تردي خن الله نيرترا زعمن يلن نزيوم يزعمن سلزي سرايت نيرترا بجدي جد زبلكا مقصعتين خمات قد ما كنت مخانو كتردو وقت كل لكم سلزي بجدي كابيرترا كوتش الله بيبلالو both Ethiopia and Eritrea must refrain from provocation كمودما Eritrean Ethiopian كاب زخوني يكون ناي ناتسنت provocation and respect كاب زخون يكون من العال وكان يوجه نتحدى مقصقاس كاو قطب لهم قال ما تقول له respect the independence sovereignty and territorial integrity of all countries in the region ኤርትራን ኢትዮጵያን ድማ ልኡላውነትን ናጽነትን ከምኡውን ግዛኣታዊ ዶብ ናይ ተን ሃገራት ክሕልውለዎም ይብልለው imagine እንታይ ይብሉ ከም ዘሎ this is very very important ንምንታይ ዕላማ ተጠቂሞም ላለው እዚያ ዘረባ እዚያ ክንጥንቀቐላ ክንከላለና እዚያ ንኹሉውን ከተስምዕ ትኽእል እያ Eritrean forces must fully withdraw ilamalo መጀመሪያ ካላይ both Ethiopia and Eritrea must refrain from provocation and respect the independence sovereignty and territorial integrity of all countries in the region እዚያ ብክልቲኡ ክትርጉማ ትኽእል ኢኻ በታ ሓደ دوبات نه هجرات كحلو خلالو عينين تدوب زبال زلوتي ببايت بتي كوميشن دوب استهانت صدي يكون كالاي منالبات بقمطال نابون زاربو زلو خويني سمعك جن نصور يكونن كلت يوم انتي كخبر لهم يمزول زلو ايرتران ايثيوبيان كلت يوم حدا ناب كوينات كوسد زخل بروفوكيشن كم زمن لعال مقسقاس عين زربا كابو قطب لهم يبلالو قصيلو دما انتي يبلالو ناصنت نه هجرات زي عجي نابز زاربو زلو خويني سمعنا نحي ግን still we have to be careful ናጽነት ናይ ሃገር ልኡላውነት ናይ ሃገር ከምኡውን ግዝኣታዊ ዶብ ናይ ሃገር ወይከዓ territorial integrity ናይ ሃገራት ክሕልውሎም ኣብቲ ዞባ ይብሉ ኣለዉ ስለዚ ናይ ኤርትራን ኢትዮጵያን ድማ እዮም ዝብሉ ዘለዉ so this indicates ሙሉ ብሙሉእ ንኣባ ኣይደግፎም ክንብል ንኽእል ኢና ግን again ነዚኣ ብኻል መንገዲ እውን ክርያ እየ እዚኣ እጂ ንሽተይ ነታ ነገር ኣየነፅርዋን ኣለዋ መንጎዮም ገዲፎማ ዘለዉ ንቐፅል We also refrain concerned about the ongoing conflicts. Common, we also remain concerned. Common, etnatna shagolotin tagadasinatin abayallo iblulo. Eti zigbar zolo agirgirin baasin ab amhara oromia common abtale. Lazi ab amharan ab oromon zolo. ግን ትግራይ በትክክል አዊለም ዛረብሎ ግን ab amhara zolo ብዙ ሃይገልጽወንም ab amhara ኦሮሚያ zolo ድማ concern dina iblulo. Lazi that threaten Ethiopia's fragile peace. That ab sankof zelo salam na Ethiopia ንምሕላው ብጣዕሚ ወይካ ስክፍታ ኣለና ብዛዕባ ትህልው ኩነታት ማለቶም ከምኡውን continued human rights violation ከምኡውን ብቐፃሊ ሰብኣዊ መሰላት ገሰት ዝግበር ዘሎ and abused multiple actors again by multiple actors መን ምዃኑ exactly ይፍለጥን and the circulation of toxic እዚያውን ረይዋ እታ እዚ ከምዚ ሓደገኛ ዘረባ ዝዝረብ ዘሎ ምናልባት እዚኣ እውን ናብ ኣብ ገፃ ዝኸደት ኮይና ትስማዓኒ ምስ ኣብ ደገ ባሕርን ካልእን ዝበሃል ዘሎ እዚ እውን ናብ ካልእ ክኸይድ ይኽእል ግን again ቬግ ዝኾነ ሓበሬታ እዩ እዚ
social fabric worn تين بايو سلازي اتكونتات نابكال كي معبل سقات كم زلوم ينقرلو جين ابزيا حجي رايواتا كونتات ابزيا زبلوا زلو looking ahead نقدميت كنت متكلنا the US stands ready to support concrete actions to advance implementation of سلازي امريكا ملو بملو نتي ملو تكبراونت نايتي سممعنا بريتوريا امغبار زدما comprehensive disarmament ملو بملو اتك مرادنا هو حد ማለት እዚ ዲሞቢላይዜሽን ከምኡ ድማ ነቶም ሰራዊት ኣብ ህወሓት TDF ዝነበሩ ናብ ኖርማል ህይወት ክምለስሉ ከምኡውን ሪኢንቴግሬሽን ፕሮግራምስ ክንገብር ከምዞም ዝኽእሉ ከምኡ ድማ to promote peace and justice ሰላምን ፍትሕን ብልፅግናን ከምኡ ድማ accountability nationwide ወይ ከተኸታትነት ድማ ኣብ ሙሉእ ሃገር ንክህሉ ክንሰርሕ ኢና እዚ ድማ ሙሉእ ሓገዝ ክንገብር ኢና ይብሉ we encourage the publication and implementation of the credible, inclusive and victim-centered national كمون تناي فتحي ويكا human rights نايتي وش تعد زلو ملو بملو سرحو بفتحه ومنقدي نتوم وسعات كونتاتهم كراغس كم زلو يقلت لهم we urge continued investment in an inclusive and genuine national dialogue سازي حقراو ميت كبرنا تقداينا إثيوبيا بسلامة منقدي كفتح we also urgently call for dialogue to address the conflicts in Amhara سازي بقول of the mantai سوعلو زررب كجمر كونتات ناي أمحران ناي أوروميا نمهدا قلت في زخانة سقمتي كوسات كم زخل أبزياني مودا تزال رايوا the United States remains steadfast in its commitment to working with the Ethiopian government and people towards our shared goals of united, peaceful and prosperous Ethiopia. ስለዚህ ኢትዮጵያ አሜሪካ ሙሉ በሙሉ ኣብ ጎኒ ኢትዮጵያ ነቲ ዘለዋ ቃል ወይ ክዳን ብፅኑዕ ከም ትሕዞን ኢትዮጵያ ድማ ንህዝብን መንግስትን ኢትዮጵያ ድማ ሙሉእ ሓገዝ ክትገብር ከም እትደልያ ትነግር ዘላ ስለዚ ኣብ ጉዳይ ናይ ቀይሕ ባሕሪ ዝረብ ዘሎ ብኢንተርናሽናል ሕጊ ዳርጋ ኣዋጅ ናይ ኩናት እትብሎ ንዕኡ ኣብዚ መግለፅናቱ ብፍጹም ብቃል ኣይጠቐሶን ኣሎ እዚ ድማ ቬግ ዝኾነ ወይ ከዓ ሕቡእ ዝኾነ ንፁር ዘይኮነ ሓበሬታ ምውፅኦም ኣሜሪካ in generally ነትናይ ኣብ ዕንደራ ይድግፎ ከም ዘለዎ እያ ንዝርዳእኒ ስለዚ ኣቢ ስቑኢሉ ይኮነን እዚ ዕንደራን ህውተታን ዘረቡ ዝቕፅል ዘሎ እዚኣ ጥራይ ግን ኣይኮነትን ከም ኣቢላትን ዘላ ኔክስት ኣብ ኢኮኖሚስት ዝወፀት ሓበሬታ ድማ ክንርኢና ሕጂ ናባ ክወፅ تعمد تبرني اوكي حجي نملس ذا ايكونوميست زبل حدا كابتن عبيتي مع كنا زينانا علمنايو بفلا بايكونومي مالتيو سو قال نزيا مزيان تجارب كون كتبا نامي ابزيا ذا يكون فيتش تبعال كالي كريديت ريتينغس ويكا كتبا ناي هاجرات زقمقم تكال نقطبا ناي اثيوبيا اب حدا غازلو كتبا بمبارك حولو نسلمان تايلولو عدو كخفل زي كالي تهاجر دما اب سنكوش زلا هاجر مخانا زيادما من البات منغسي إرترا I hope يفلطو النزي نمنغسي إثيوبيا سكي تواغاكا عقل غير كانت تتصميم كاتراي بعل كودق زخل كويني يسمعن زلوناي اب سنكوش زلا منغستيو كدحنو دال على تحت نبلو منغست امريكا نكدحنو نبعلون اب شغري زلا بزوانزي سلازي منغست إرترا اب زوانزي حزب إرترا اب حدا مسمركم بليز قد نزيا ارتيكل من راينا نزيا خملو بواخ نقرأكم من قصي إثيوبيا أبسون كوفي زلا بزوانزي ريل أبسون كوفي زلا مغنياتو بليونز and billions أدالو نتأدا مغفالة يكونش أقامون نسو أي كلون انديو نتولد نايت أدا نخفل عقمية بلون فورين ريزيرف ناي وز أي شرفناتهم أب كيح مسمى أب ريلي dangerous levels بتشيلو سلازي زخون نقر حاجة تغير له ويفلو يرادي تغير لهم أب شجريهم بقليل جنزب كاكد عن زخل كتابا يكونن عبكو طبعا سلازغوني billions of dollars يزيد ليو منقسي أمريكا دما نتزل على الربح حزنا برو كويناتنا يوكرين وين كدقف هيدلين يزالو تونكوز دقف أبزوانزي
ወታደራዊ ደገፍ ዝህቦ ዘሎ ንእስራኤል ጥራይ ንኻልእ ክህብ እቲ መንግስቲ ኣብቲ ናቱ ውሽጣዊ ፖለቲካ ናይ ኣሜሪካታት ይኹን ኮንግረስ ወይ ይኹን እቲ ሰነት ብፍጹም ክድግፋ ይክእልኒ ስለዚ ሓደ ሚልዮናት ክድርብዩ ይኽእሉ እዮም ካብ ወፃኢ ግን ፍሉይ ደገፍ ንኣቦ ክግበረሉ ከም ዘይክእል ርዱ እዩ ስለዚ ህዝቢ ኤርትራ ልዕሊ ኩሉ ኣብ ሓደ መስመር ጠጠው ክብል ኣለዎ መንግስቲ ኤርትራ እኮ ኣብዚ ኹን ክንብላ ዓቕሚ ዘለና ሰባት ኣይኮነን ባህላኒ ብሓፈሻ እቲ ህዝቢ ግን ፕሊዝ ኣብ ሓደ መስመር ጠጠው ክንክእል ኣለና ሓድነት ናይ ህዝቢ ኤርትራ بمسرة حجيز دل زلو so لايك مقباري تقارزو اب تويتر كيتكم كاتشيك قبرو حجين نبتا one of the most important نايلومي session كنرينا سودما Ethiopia's prime minister wants a Red Sea harbor زي أبيتي business people كمون politicians زنببو أقداسي مزئيت يزي نتايلوما لوجي أزي prime minister نبكال نتيزوبا نبكال أقرقر قلتو يوش زخم زلو يوم زقلتو زلو كجمهور خلو مجمرة أبكر ميتراين تايلم جميرو ملو قرن أفريقيا حدش ناي وجن أجرجرن سقات أجات يمو خمزلو الزد ما دحري ناي 385 شخص ساب شدش تميتش سب زهلقي بروتال أزي حدا جنيا وج مززامو يجمع أزلو سلزي أبتبوت هتزلو ناي وزعي دبلومات كمون كيلاتات ناي بحكي ناي وجب كناتات كله كم زغل بمسارات كاي بحري برايم مينستر حدا عبي شجر كفتر كم زغل عب سقات كم زلو لعلو كله قناتهم سقات ابتكرنا قرن افريقيا خقاتهم زغل موتن هلقيتنا يكونن كاي بحري كا قداي كونسل زغل اتمسمر ناي نقد دما كتنكف كم زغل صبو غيرم هايلايت غيرم ملو مجمريا باراغراف ناتهم سلازي نتي نوح ساعات وسيدو استزاربو كم زي حدا ترجم زي بلو زربا يلوم قاليش أما لو تي كبر زي بنالبات كبر انت نيرو ما بلعب أحمد أبزو وانزي زخبرو publication كم زي لك ردوك خلالو اتزنو برا كبر بمولو بنينو كم زخده دارجا بقوانا تصاب قانقو حمز قلت وزلو يم زرب زلو بزي سزن تايب لو بزي حلو في حليفو ناي عصر تغلت ناي عصر ثلاثة كفل زبن ما راح تتقيسو هجراو قبو نحنا ناي تقالو لا قال زبلو زنبر عمتيو كما قلت كم زفتني يوم زاربو زلو كمون حب حدا جزيني إيرترا أني إثيوبيا نقول ملن ني عصبن بعضن بمونان كلتو ودب زنبر هاجر أبزو وانزي بزي ودب كتكون كم زي تخيلن السودما بتتجاجامي the moment was زي it's a matter of تي ناي after جب حرد ليدما كم زي أزيو ني وساني نطب مخانون نتهاجر يزقل زلو أبزي أصل سيت باراجراف زلو انتايلهم قليت أمالو حدا أما خاري بريزنت ناي سوماليا انتايلو قليت ولو بتسألون سبعي كم زفلت أبزي وانزي فحيل وزلو سبعي مخانو انتايلو قليت ولو Ethiopia's neighbors كان قربابتي أزين كم استجر ما بتي نسوزم زربا مساعتهم كي تزراربه بزعبازو كنا تاتي مساعتهم كي تمياتي عابي دمت مهابو مبزعت تناغرات إيرترا إثيوبيا أنو إيرترا سومال جبتي سالستين شوك كم زخنا يزقل جلو أما خاري ناي بريزنت ناي سومال دما the whole country thinks the man is mad تسباي تسألي له خمزلو نعبي تسألي له خمزلو يا تهاجر ملت تزارب بمبال كم تزارب يزارب له a fight of reports would further destabilize لزتي بزعبازي ودباتي له زنقلو زربا نتزوبا مليسو أبشجر كتوا كم زخل يوم تزارب زلو مالتيو إذا ما أتزحزن كفالو أب قربيتو سودان أب كمي عزق تخلى قدينا السودان أب كم ميديا أي ماتشني زلو كمون أب زكونة تاتزي تي سكرتير اوف ستيت أمريكا بزعب السودان يزارب يلا so it's shocking قدامي أجرجر أب تزوبا زلو ما على بكير خبي كال ناكل التحقرات وجن خجمر أب كوموتات نزل مفتوح قبر زي مخالو نزل سبزي تجاجل لخا عقب كبلو زي مخالهم ناي بحكي تتحساسب كونتاتينا نرجع لنا سلازي أبزورهم أب السودان أنتي هجر أب أزيح حدا جنيا أجرجراتيا تصفى زي بلو كونتات كمون إثيوبيا itself faces sea marine rebellion in Oromia its largest most populous region كمون أمحرا تي هجر إثيوبيا نسزلوون أب حدا عبي شجر كم زلو يوم زقلت زلو كم زي عينت حبريتا أب international community ولا كونتي زلو بتخكل زي جلست هون حما غايكونن مغنياتو تي international community ون كفلت يقبع so أبزن تاي زبل زلو قالك أبتي بسلامة من قدي جن
he argues that the risks እንድሕሪ ብሰላማዊ መንገዲ ድሌታቱ ተዘይረኺቡ ብሓይሊ ክጥቀም ከም ዝኽእል he argues that ናይ ባእሲ ብሓይሊ ፎርስ ክጥቀም ከም ዝኽእልን ዲፕሎማት ይገልጹ ኣለዉ እዩ ዝብል ዘሎ ኣብዚ ላትኩም ሓንቲ ፓራግራፍ ከሪእኩም እየ እሳ እቲ ዘረባ ሳክት ከም ዘይኮነ a few days so ከምኡ ድማ ኣብቲ ቅንያቱ ወታደራዊ ሓይሉ ከምዚ እቲ ወታደራዊ መናወራ ዝገብሮ ንቅድሚ ውግእ ዝግበር መናወራን ምልዕዓልን ዓቕምኻ ምርኣይን ከም ዝኾነ ኣብኡ ድማ ካብ ናይ ሩስያ ቴክኖሎጂ የርኢ ከም ዝነበረ ገይሮም ገሊፆም ኣለዉ ብዚ ማለት እዩ ንኣሜሪካውያን ድማ of course ናይ ራሽያ ኣፅዋር ምጥቃሙ ብፅቡቅ ክግለፅ ከም ዘይክእል እዩ ግን ስቲል ኣብ ጎኑ ከም ዘለዎ ኢና ንርኢ ዘለና ሓደ well connected source in ኣዲስ ኣበባ ንጹር ዝኾነ ሓበሬታ ዘለዎ ወይ ከዓ ምስ ብዙሓት ምንጭታት ዝራኸብ ኣካል ኣብ ኣዲስ ኣበባ እንታይ ኢሉ ይብሉ ኣለዉ that armed forces are exercising in preparation of another conflict on October 22nd the head of Air Force warned his troops to ready themselves for war ስለዚ እቲ ሰራዊት ናይቲ ሃገር ንሓደ ዓብዪ ውግእ ይዳሎ ከም ዘሎ ከምኡ ድማ 22 ወርሒ 10 ድማ ዳርጋ 9 መዓልቲ ድሕሪ እቲ መደረ ደስምዖ ማለት እዩ ብዛዕባ እቲ ናይ ቀይ ባሕር ማለት እዩ እቲ ሓይሊ ኣየር ናይቲ ሃገር ነቶም ኣባላቱ ሙሉእ ብሙሉእ ንውግእ ክዳለዉ ከም ዘለዉ ትእዛዝ ከም ዘመሓላለፈ ይነግሩ ኣለዉ ስለዚ ሳክት ኣይኮነን ከምዚ እቲ ኩነታት ቀሊል ኣይኮነን ናብ ካልእ መንገዲ ክኸይድ ከም ዝኽእል ኢና ንዛረብ ዘለና ኣብ ቁጠባ ንመለስ ኢትዮጵያ ስሬቲ ናይ ጉዳይ ናይ ቀይ ባሕሪ ኣብ 98 እውን ኣጋጢሙ ከም ዝነበረ ኣብ 2000 እኳ ብስምምዕ ሰላም ተተዛዘመ ይብለው እቲ ኩነታት ግን ይቕፅል ከም ዝነበረ ኩነት ዳርጋ ዝበፅሐ ክፋልናታ ብኢትዮጵያ ብጅቡቲ ከም ዝካየድ ዘሎ እዩ ዝገልጽ ዘሎ ብዛዕባ እቲ ኩነታት ድማ ብተደጋጋሚ እዮም ዝገልጹ ዘለዉ እቲ ኣብ መንጎ ፕሬዚደንት ናይ ኤርትራን ኣብ መንጎ እቲ ኣብን ዝነበረ ኩነታት ንሰላም ተበጊሶሞ ዝነበሩ ኣብ መንጎ ከም ዝፈሸለን ሕጂ ድማ ኣብ ዲቕ ዝበለ ውግእ ክኸዱ ከም ዝኽእሉ እዮም ዝእንፍቱ ዘለዉ اوكي ولا كابتي سممع جيروم نتودا بنات اخذكم حسيبهم تنبروا اي سلط النسون سران كلت عندما ابوق كم زعتو يزقل زلو عند قال حد بتاعت اجين ابزون كم بحدش تقيسوا مالو ستيل ايرترا كابتي جزات كاب 50 كلتن قبلتات ناي تግራይ ክትወጽእ ከም ዘይብል ወጽያ ከም ዘየላን ከምኡ ድማ ክስ ከም ዘሎ ካብኡ ክትወፅእ ድማ ናይ ኣሜሪካ ፃውዒት ዝነበረ እዩ ስለዚ እዚ ብተደጋጋሚ ኣብቲ ኢንተርናሽናል ሚድያ ሰርኩሌት ይገብር ኣሎ እዚ ድማ ቀሊል ክኸውን ኣይኮን Tigrayan forces have handed over most of their heavy weaponry but they still have ኣብ ዝኻረይዎ ትግራይ ወላ እኳ ዓበይቲ ኣፅዋራቶም ኣረኪቦም ንብል እንተለና ክሳብ ሕጂ ግን ብውሕዱ 200,000 ዝኸውን ሰራዊት ከም ዘለዎም ካይ ገልጽ ኣለዎ ብዚ ማለት እዩ ስለዚ Tigray forces have handed over most of their heavy weaponry to their Ethiopian army but they still have some 200,000 men and women under arms ስለዚ ክሳብ 200,000 ዝኸውን ግን ኣፅዋር ዝሓዘ ሰራዊት ከም ዘለዎም እቲ ትግራይ ድማ ይገልጹ ኣለዎ ኣብዚ ስለዚ again this is very important another party in multi within the Amhara region ተዝትና ኣምሓራ ኩነታቱን ትንክፍ ኣቢሎም ኣለዉ ኣብዚ shifting alliances እቲ ዝምድናታ ዝነበረ ይቀያየር ከም ዘሎ እዚ ድማ ብርግጽ ኣብ መንጎቲ ኣብን ኢሳያስን ዘሎ እዮም ዝገልጹ ዘለዉ ሓደ ካብቲ ብተደጋጋሚ ዝግለጽ ዘሎ ኣብዚ እዚ ናይ ኢትዮጵያ ዝገብሮ ዘሎ ኣዝዩ ሓደገኛ ኩነታት ምዃኑ ኢትዮጵያ እዮም ዝገልጹ ዘለዉ ብፍላይ ድማ ምስተን ጎረባብቱ ንኣብነት እቲ ወግዓዊ መግለፂናቱ ንጅቡቲ እታ ቀንዲ ኣብ ደገ ባሕሪ ትቦም ዘላ ዓብ ስጋት ከም ዝፈጠረላ ብዙሕ ቁጥዐ ከም ዝፈጠረን ከምኡ እውን ኣብ ሶማል ተመሳሳሊ ቁጥዐ ከም ዝፈጠረ ግን ስቲል እቲ ናይ መሬት ኣብቲ ምስ ሶማሊላንድ ክገብርዎ ዝኽእሉ ኩነታት እውን ይገልጽዎ ኣለዉ ካልኦት ክኢላታት ወይ ከዓ ተንተንቲ ናይቲ ዞባ ዝገልጽዎ ዘሎ ድማ ኣቢ ኣብዚ እዋን እዚ ውግእ ክጅምር ድሌት ከም ዘይብሉ ምክንያቱ ኣብ ኢዱ ዘሎ ኩነታት ካብ ቁፅጥር ወፃኢ ከይኸይድ ይፍራሕ ስለ ዘሎ እታ እንቁ ዕላማ ንሱ ገይርዋ ዘሎ ወላ እኳ እቲ ወደብ ናይ ዓሰብ ኣገዳስነት እንተለዎ ካብቲ ውሽጣዊ ፀገምን ጉዳይ ሓድሕዳዊ ፅልእን ናብ ካልእ ኣርእስቲ ንምጥምዛዝ ዝጥቀመሉ ኣጀንዳ ክኸውን ከም ዝኽእል ዝገልጽ ሓበሬታ እውን ኣስፊሮም ኣለዉ ኣብ መወዳእታ ገሊፆሞ ዘለዎ ግን ኣቢ ዝበሃል ሰብ ብፍጹም ክትግምግሞ ትኽእል ሰብ ከም ዘይኮነ እንታይ ክገብር ኔክስት ሙቭ ናቱ ናበይ ገጹ ክኸይድ ንዝብል ዝኾነ ሰብ ክፈልጦ ዝኽእል ከም ዘይኮነ እዩ ዝንገር ስለዚ ኣገይን
ዝተፈራረቀ ሓበሬታ ዝህብ ዘሎ ንኤርትራ ድማ እቲ ዝኸፍአ እዚ እዩ ሓደ ኤርትራ ዕድል ዘለዎ ኣብዚ እዋን እዚ ኣቢ በቲ ኮይኑ በቲ ኤርትራ ክትፅመም ተኽኢላ ብምፅማም ጥራይ ከማን ክትስዕሮ ትኽእል እያ ምክንያቱ ኣቢ ብናይ ኤርትራ ውግድ ኣይኮነ ምናልባት ናይ ኣቢ ዘፍርሐና ኣነ ለኪምና ክጠፍእ ከይፍትን ጥራይ ኣጥፍየ ክጠፍእ ዝብል ፊሎዞፊ ንኸይክተል እምበር ኣብዚ እዋን እዚ ኮኦርዲኔት ዝኸውን ኣፅዋር ገይሩ ነዊሕ እዋን ክቃለስ ዝኽእል ዓቕሚ ዘለዎ ይመስለኒ ምክንያቱ እቲ ካልእ ዘለዎ ቁጠባዊ ማሕነቆታት ኣብዚ ዓዲ ውሽጣዊ ፀገማት ከምኡውን ምስ ኤርትራ ውግእ ተጀሚሩ እቶም ፋኖ ካልኦት ናይ ኦሮሞ ሓይልታት ነቲ ሃጓፍ ተጠቂሞም ኣብ ውሽጢ ኣትዮም ከኣልይዎ ከም ዝኽእሉ እውን ስክፍታ ከም ዘለዎ ምርዳእ የድሊ ስለዚ ብዙሓት ቫርያብልስ ኣብ ውሽጢ ኣለዉ ጉዳይ ናይ ባሕሪ ግን ብኸመይ መንገዲ ክጥምዝዝዋ ይፍትኑ ከም ዘለዉ ኣብዚ ሕጂ ገይሮሞ ዘለዉ መደረ ንስማዕ ምክንያቱ ነቲ ኣገባብ ቁርብ ሽፍት ክገብርዎ ዝፍትኑ ዘለዉ ይመስል ግን ወላ ሓንቲ ክትግምግሞም ትኽእል ሰብ ከም ዘይኮነ ኣብዚ ፅቡቅ ጌርና ተገንዚብና ኣለና እስኪ ኣብዚ ሕጂ ሓድሽ ክኢላ ናይ ሕጊ ኣምፂኦሞ ዘለዉ ዝዛረበስ ንስማዕ ድሕሪኡ ድማ ሓደ ፓርቲ ናይ ትግራይ ብዛዕባ እዚ ኩነታት እዚ ናይ ትግራይ ሮል እንታይ ክኸውን ከም ዘለዎ መግለፂ ውፅኢ ነይሩ ንዑ ክንሰምዕ ኢና ግብፅ እውን ናይ ቀይሕ ባሕሪ ወደብ ኣለዋ ኣብ ቀይሕ ባሕሪ ወደብ ኣለዋ ሱዳን እውን ኣብ ቀይሕ ባሕሪ ወደብ ኣለዋ ኤርትራ እውን ከምኡ ብተመሳሳሊ ጅቡቲ እውን ከምኡ ማለት እዩ ንኣብነት ንምጥቃስ ዝኣክል ኤርትራን ሱዳንን ምሲ ናይ ኣባይ ማይ እውን ስለዝተሓዝ ማለት እዩ ሕዚ ተጠቀምቲ ክኾና እንተኮይነን ናብ ድርድር ክንመፅእ ከለና ኣንሕና ማይ ንህበኩም ኣለና ማይ ወሓዚ ማይ ንህበኩም ኣለና ተደለና ካብዚ ብላዕሊ እውን ሕዚ ኣልምዑናዮ ካብ ዘለና ልምዓት ብላዕሊ እውን ክነልምዕ ንኽእል ኢና ብካልእ ኣባህላ ቁፅሪ ማይ እውን ዝቕንሰሉ ኣጋጣሚ እንሆ ማለት እዩ ቁፅሪ ማይ እውን ዝቕንሰሉ ኣጋጣሚ ስለ ዝኾነ ንስኹም እውን ትጥቀሙ ኣለኹም ኣንሕና እውን ብናይ ቀይሕ ባሕሪ ስምዕዎ እቲ ዘረባ ከመይ ክጠዋውይዎ ከም ይፍትኑ ከም ዘለዉ ወደብ ናይ ምጥቃምን ኣብ ቀይሕ ባሕሪ ዘሎ ናይ ተፈጥሮ ሃፍቲ ናይ ምጥቃምን መሰል ክልትኡ ማለት እዩ ናይ ምጥቃምን መሰል ፍቀዱን ኢና ብልካ ናብ ድርድር ምኻድ ይከኣል እዩ ህብካ ምቕባል ብምንታይ ክግለፅ ይኽእል እዩ ብሓባር ምልማዕ እውን እንታይ እንተ ዝበልናዮ ናይ ትራንዚት ትሬድ ኣግሪመንት ዝተባሃለ ህብካ ምቕባል ማለት ካልእ ልምዓት እውን ብምልማዕ ክኾን ይኽእል እዩ ብሊዝ እውን ባዕሉ ዝከኣለ ህብካ ምቕባል ይኮን ማለት ካልእ ባዕሉ ትርጉሙ ገንዘብ ኢንቨስት ትገብር ኢኻ ካብቲ ኢንቨስት ተገበረ ነገር ብሊዝ ክፍሊ ትፈፂምካ ስለዚ እቲ ኢንቨስት ተገብረ ነገር ንዕኦም ትብለኻዮም ማለት እዩ ወይም ብሊዝ መንገዲ እውን ክግለፅ ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ እንታይ ይኾን ለማለት እዩ ዝውንኖም ኩባንያታት እውን ኣብኡ ሸርክ ኣትዩ ምግባር ሰሙ እውን ኣብቲ ናይ ባሕሪ ወደብ ባዕሉ ከም ሓደ ኩባንያ ተራእዩ ብሓደ ብናይ ኢትዮጵያ መንግስት ሓደ ኩባንያ ከልምዖ ባዕሉ እቲ ንቀርበት ዘለዎ ናይ ትራንስፖርት ናውኪናት ብኻሊእ ብምልውዋጥ እውን ክኾን ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ እዚ እቲ ህብካ ምቕባል ማለት ኢትዮጵያ ሓቲታቱን የለም ናይ በር ባሕሪ መሰል ከም ዘለዋ እውን ተገሊፁ እዩ እሞ ይኹን እምበር እዚ ሕቶ ዝኽልዓል ተሎ ናብ ካሊእ እውን ኣንፈት ዝወሰድውሉ እዩ ናብ ኩናት ከም ተኣቲ ናብ ካሊእ ነገራት እውን ዘልዕልዎ ነገራት ኣለዎ እዩ እሞ እዚ መሰል ኣብ ምሕታት ዘሎ ግንዛበ ኣብዚ ሕዚ እዋን ዘሎ ግንዛበኡ ከመይ ኢኻ ትሪኦ እስኻ ኣነ እውን እንታይ እንታይ ዝበልክዎ እቲ ንግግር ዝተገበረ ንግግር ተኸታተለ እየ ብናተይ ኣረዳድኣ ያው ናይ ጦርነት ትንኮሳ ትሕዝቶ የብሉን እቲ ንግግር ሕቶ ናይ ይግበአኒ ሕቶ ባዕሉ ኣብቲ ንግግር ካብቲ ናይቲ ንግግር ትሕዝቶ ዝተረዳእኽዎ ናይ ይግበአኒ ሕቶ እንዲያውም ብሰላማዊ መንገዲ ክቐርብ ኣለዎ እዩ ሕቶ ኣፍና ክዕበስ የብሉን እዩ ትሕቶ ማለት እዩ ትሕቶና ብሰላማዊ መንገዲ ንኩለን ዝምልከተን ናይ ባሕሪ በር ዘለዎን ጎረባብትና ሕቶ ክነቕርብ ኣለና እዚኣ ሃገር እዚኣ ኣይተባሃለን እንዲያውም ስፔሲፋይ ኣይተገበረን ብግልፂ እዚኣ ሃገር እዚኣ ኣይተባሃለን ንኩለን እዩ ዝምልከት ቀይሕ ባሕሪ ተባሂሉኖ ክሳዕ ኢንድያን ኦሽን እውን ተጠቕሱ እዩ ማለት እዩ ስለዚ ናይ ጦርነት ትንኮሳ ትሕዝቶ ዘለዎ ንግግር ኣይኮነን ካብቲ ንግግር ካብ ወፃኢ ካልእ ዝተባሃለ ነገር የለን ክሳዕ ሕዚ ማለት እዩ ብመንግስቲ ደረጃ ኣብ ፓርላማ ካብ ዝዘረበ ዘረባ ወፃኢ ማለት እዩ ስለዚ ብኡ መንገዲ እዚ ሕዚ ተላዕለ ይኾነ ካብ ቀደም እውን እናተለዓለ ብዝተፈላለዩ ምክንያታት እቲ ሕቶ እናተዓበሰ ብፍላይ ምስ ኢትዮ ኤርትራ ዝነበረ ግጭት ምክንያት ጦርነት ምክንያት ናይ ባሕሪ በር ሕቶ
ንግዚኡ ተዓፍኑ ዝነበረ ሕቶ እዩ ማለት እዩ ናይ ብይደር ዝጸንሐ ሕቶ እዩ እምበር ሓድስ ሕቶ እውን ኣይኮነን ሕቶ እውን ትክክለኛ ሕቶ እዩ ኢለ ዝኣምናል مش تحطه مسوت تحيزكات من السلي زدليو أزي حطه سوان زحال يدي زنقعيو يخاتبن زنقعيو نمالتون دفرن ያው ምስቲ ብምሲ ኢትዮ ኤርትራ ዝነበረ ግጭት ተዳሕዙ ቅድሞ እውን ያው ምስቲ ናይ ኤርትራ ነፃነት ተዳሕዙ ዝነበረ ጦርነት ምስቲ ብፍላይ ምስ ናይ ኤርትራ ዝነበረ ወደባት ናይ ምጽዋዕ ይኹን ናይ ዓሰብ ናይ ኣዶልስ ኮን ይኽእል እዩ ናይ ዘን ወደባት ናይ ምጥቃም ሕቶ قدم كفتح نيرو ياو نو قصاينا نعطو مالتيو زمان قستيزي بيهود الجزية هم زقبار نيرو بحافشا كم تريوو زلهم انكلالو زخونة زرباينا نسمع زلنا برقز ديسكاش غيركا ساعتهم زحطوو زلو زتقامات على زربايو زحجي كيلانا حقيو طبا غايز بحال زلو طبا غادما ابزي قرات كاخيتكا يقبعني يتبلنيخا ابزي قزا خامتيخا قزا يو يتبلنيخا كتكارت دلي حجزنا ختبل تخيل كتلمن تريخات تخيلنبر بحيلي يقبعني تبلي بالكا ولا عب تاريخ وانت تمثلتهم تتزاريبهم بزخون يخون من قد يكرت اي كولونيوم مثلا من تاي ايرترانا ينوع عمتاتنا مجزات تاريخ الله نتاف دقه بحري بتخكل زتكم ولز نبرو كنتاتون كقلص اي كولونيوم نهايله سلاسه دما كما ابنت ممصوم كان بحق زحفر بحيلي ان فدريشن هاجر هذا فدريشن ايرترا بزيد ليتا استجبر كنتات ينيرو يفلطي مزي نتا بزيد ليتا استجبرت فدريشن ون تحيسو بحيل قبيتوان زنبرس أفدق بحرنا يرنا يلقى ختزارب كساب كندي دفارات معنا ممكن of course حقهم international community مس حيال تطوزبل مستي نفتح تطو كم زي بالفليتهم زتقاملو زلو كنتاتهم تهاقواف دما كتقاملو يوم زفتنو زلو لعلو خلو جن نيرترا أبزوانزي I hope ኤርትራ እቲ ጂኦፖለቲካዊ ስትራቴጂካዊ ኣቀማምጣ ናታ ተጠቂማ ልክዕ ከምዚ ብዝተፈላለዩ ኢትዮጵያ ካብ ዓመት ናብ ዓመት ካብ ታሪክ ናይ ሰውራት ተበጊስካ ኢቨን ቅድሚ ፌደሬሽን እውን ወገናት ምስ ሓያላት ወገናት ምስኦም እና ወገነት ናይ ኤርትራ ትውፅዓ ዘላ በተደጋጋሚ ከምኡ ዘይኮነስ ኔክስት ጀነሬሽን ናይ ኤርትራ really diplomatically ነዚ ሃገር እዚ ቻሌንጅ ክንገብሮ ክንከል ኣለና ብወታደራዊ ጥራይ ኮና ነብስና ክንከላኸል ዘለና ዲፕሎማቲካሊ እውን ክንከል ኣለና ኤርትራ ብዙሕ ፀጋታት ኣለዋ ነዚ ፀጋታት ዝተጠቂምካ ምስ ካልኦት ፅቡቅ ዝኾነ ሽርክነት ንልኡላውነት ናይ ኤርትራ ኩሉ ነፀጋታትና ብዘውሕስ መንገዲ ምክንያቱ እንካን ሃባኒ ዲፕሎማሲ እንካ ወደብ ኣይኮንካን እንካ ትብሎም ተጠቃምነት ዕድል ክትፈጥረሎም ትኽእል ወደብ ዓሰብ ኢሳያስ ከም ዝገልጾ ክሳብ ሕጂ ወላ ሓንቲ ፍሬ የብሉን እዩ ዝብል ፕሬዚደንት ኢሳያስ ተደጋጋሚ ከም ዝገለጾ ዓሰብ ዝጥቀመላ የለን ዓሰብ ንጥቀመላ የለናን ከምኡውን ባፅዕ ንጥቀመላ የለናን ዝብል ዘሎ ስለዚ ስለምንታይ ከምኡ ክኾን ክኢሉ ስለምንታይ እቲ ኩሉ ኣገዳስነት ጂኦፖለቲካ ዘለዎ ዞባ ካለና ስለምንታይ ካልኦት መሻርክቲ ክንረክብ ዘይከኣልና is the most important question ህዝቢ ኤርትራ ክሓቶ ዘለዎ ኢትዮጵያ ስለምንታይ ሓቲታ ስለምንታይ ደልያ ዘይኮና ክንብል ዘለና ንሕና ስለምንታይ ሽርክነት ክንፈጥር ዘይከኣልና ስለምንታይ ምስ ካልኦት ሓይልታት ምስ ዓበይቲ ሓይልታት ዘይከኣልና ምስ ዞባና ዘለው ሓይልታት ልፍንቲ ክፍጠር ዘይተኻለ ስለምንታይ ካብ ኩሉ ክትንፀል ክትኽእል ዘላ ሃገር ስለምንታይ ሽርክነታ كتعيل زي كاله زبل very important question is you I know قاليهم شعبيا من قد له حساب الوقت بلو تقوليهم حقهم يوم تبكروا كل وكم خلينا يكمو نحنا كم توم مستمنقستي بقتا ركب زي نبرنا سبات كن حتى زقبانا ملسنو دليو نقرات جن زي نقرات زي مدب انتلو واي هزبي يرترا سافر قبرالو سلمنتاي هزبي يرترا شقايو يناوحلو سلمنتاي تمنقستي يرترا زخونة معلبي نزقود داي زي إثيوبيا نايكات سالنا تساقم كم تفتر لنا زلا يدنر لنا نسمع لنا ننبر لنا زبي إيرتران منسي إيرتران أبتا زفتوا هاجروا بس ما عملوا خي نبر عدل تخلي والله سلمنتاي دبلوماتيكلي مسكالوت هاجرا شركنا تفتيرو إذا سألنا السك أزلنا من جموتن سقاينا إيرترا خينا زل هاجر إثيوبيا معلبك الرغبة لا زين غل حيال درع عزنا حراي حيال دبلوماسي عزنا نتأملخ صاحبنا تسقعت تكيمنا سلمنتاي نفسنا خن كلاخل زين غل زبل حتى حركاتنا مبجحت إيرترا وزج عن غزل لا يجن أنت خنا أنا ماسك بك ما يكلني because the inner circle نايت إيرترا أنتاي كم زلي كم بخمي كم صرح زفلت أصل زي بالله أتوم تفلت دما بهنا من قدي أبزق رفولنا I hope كابوك نمهار منقست إيرترا دما نزكونا تاتزي مبرهين تزبرلو من البعث نتوشت زلو تلك حبريت هذا يكونه نتهزبي كمين تايم ربات كم زلو نتوت هدراون تاي أسوارات كيولو بيناي جنبار مسير ذي كونه سي
ቪዥን ናቱ ራእይ ናቱ እንታይ ከም ዝመስል መግለፂ እንትዝብ ህዝቢ ምተረጋገ ካብ ወፃኢ ግን ንሕና ነቲ ኢንተርናሽናል ኩነታት ዝካየድ ዘሎ ኢና ከነንብብ ንኽእል ውሽጣዊ ናይ ኤርትራ ግን ናብኡ ንገድፎ ንሱ ባዕሉ ከውፃልና ኣብዚ ብጉዳይ ናይ ኣምሓራ ዝተፈላለየ ብጉዳይ ናይ ኦሮሞ ሓንቲ ኣገዳሲ ትንተና ነዚ ኩነታት ትገልጽ ኣላ እስከ ንስማዕያ ንሽተይ እንግዲህ ምንድነው ያው ከፕሪቶሪያው ስምምነት በኋላ እዚህ ሀገር የፖለቲካ የኃይል አስተላለፍ ለውጥ መጥቷል እዛ ላይ ብዙ ጥያቄ ያለ አይመስለኝም ከፕሪቶሪያ ስምምነት በፊት አብዛኛው ኢትዮጵያኒስት ነኝ የሚለው የአማራ ናሽናሊስት ነኝ የሚለው ኃይል የዶክተር አብይ ዋና ደጋፊ ነው የነበረው ደግሞ ሌሎቹ በንዑስ ብሔር ደረጃ የምናያቸው ደግሞ ናሽናሊስቶች ለምሳሌ የትግራይ ናሽናሊስቶች ሙሉ በሙሉ ተቃዋሚ ነው የነበሩት የኦሮሞ ብሔርተኞች በአብዛኛው ተቃዋሚ ነበሩ ማለት ይቻላል ነገር ግን ከፕሪቶሪያው ስምምነት በኋላ አንድ ቀላል የማይባል የኃይል አስተላለፍ ለውጥ መጥቷል አብዛኛው የኢትዮጵያኒስትና የአማራ ናሽናሊስት ነኝ የሚለው አካል ከዶክተር አብይ ድሕርቲ ውዕል ፕሪቶሪያ እንታይ ብላሎ ናይ ኣሰላልፋ ዓብ ለውጢ ተገይሩ ቅድሚ ፕሪቶሪያ ኣምሓራ ክልል ኣምሓራን ኤሊት ናይ ኣምሓራን ከምኡውን ህዝቢ ኣምሓራ ኣብ ጎና ዓቢ ኮይኑ ኣብ ትግራይ ኣንጻር ህወሓትን ኣንጻር ቲዲኤፍን ዋጋእ ነይሩ ድሕርቲ ውዕል ፕሪቶሪያ ግን ተቐዳማይ ፅልኢ ኣምሓራ ጠቕላላ ኩሉ እኳ እንተዘይበልና ትዛዕበየ ሓይሊ ናቱን ህዝቡን ኤሊት ናቱን ኮምፕሊትሊ ኣንጻር ኣቢ ተሰሊፉ ዘሎ ከምኡውን ትግራይ ቅድሚቲ ፕሪቶሪያን ሕጅን ዝተቀያየረ ኩነታት ክሉ እቶም ካልኦት ዞባታትን ስለዚ ውሽጢ ኢትዮጵያ እቲ ናይ ኣሰላልፋ ለውጢ ብቕልጡፍ ዝምዕብል ዘሎ ኩነታት እዩ መነጠል ብቻ አይደለም የለየለቱን ጎራም ለይቶ የተጣላበት ሁኔታ የተነጠለበት ሁኔታ ነው የምናየው ግን ያ ማለት አንድ ወጥ በሆነ ምክንያትና አጀንዳ ነው የተጣሉት ማለት አይቻልም የአማራ ናሽናሊስቶቹ የተለየ ምክንያት አላቸው የኢትዮጵያ ናሽናሊስቶቹ ደግሞ የተለየ ምክንያት አላቸው ምክንያታቸው የተለያየ ነው በውጤት ግን ሁለቱም ኃይሎች ቀላል በማይባል መጠን ከዶክተር አብይ ተነጥለዋል ከዛ በኋላ ደግሞ እሳቸውን ይቃወሙ የነበሩ ደግሞ ኃይሎች እሳቸውን መደገፍ ደግሞ ይጀምሩ አሉ ይሄን በጎላ ሁኔታ የምናየው የኦሮሞ ኤሊቶች አካባቢ ነው በተወሰነ ደረጃ ደግሞ የትግራይ ኤሊቶች አካባቢ እናያለን ይሄ የኃይል አስተላለፍ ለውጥ በመጣበት ሁኔታ አሁን ጠቅላይ ሚኒስትሩ ዋናው ማህበራዊ መሰረታቸው የኦሮሞ ብሔርተኝነትን ባደረጉበት ሁኔታ እና ሆም ብሎም ስርዓታቸው እኔ የኦሮሞ ስርዓት ነኝ እያለ ያን ማህበራዊ መሰረት ለማጠናከር በሚጥርበት ወቅት ይሄን የባህር በር ጥያቄ ለምን ይዘውት መጡ የሚለው ነገር በጣም በጥንቃቄ መታየት ያለበት ምክንያቱም የባህር በር ጥያቄ ብዙ ጊዜ አፒል የሚያደርገው ሞር ለኢትዮጵያኒስቱና ለአማራው ኃይል እንደነበረ እናውቃለን ስለዚህ ወደዚህ ደረጃ ሽፍት ለማድረግ ፈልገዋል እና ከዛኛው አሁን ከያዙት ማህበራዊ መሰረት ለመነጠል ሞክረዋል ስንል አይ ዶንት ቲንክ አይመስለኝም ስለዚህ በጣም ራነት ያቀዷቸው ነገሮች አሉ በአደባባይ የኢትዮጵያን ውስጡን ኃይል የአማራውን ኃይል ሊያነሳሳልኝ እንዲችል ይሄን አጀንዳ ተጠቀምበታለሁ ውስጡን ደግሞ አሁን የቆምኩበትን ማህበራዊ መሰረት ይዤ የሚቀጥልበትን ደግሞ ሌላ ስልት ተጠቀማለሁ ብሎ ሊያስቡ ይችላል ስለዚህ በሐፈሻ እቲ ጥልቂ ሐሳብና እንታዩ ኣቢ ኣብ ዝሓለፈ ዋን ነቶም ቀንዲ ኣባይ ኢትዮጵያ ዝሓልሙ ከምኡውን ናይ ኣምሓራ ኤሊት ብዓብዩ ከሲርዎም እዩ ድሕሪ ናይ ውዕል ፕሪቶሪያ ማለት እዩ ብመንፅሩ ድማ ኤሊት ናይ ኦሮሞን ከምኡ ድማ እቶም ናይ ኦሮሞ መብዛሕትኡ ግዜ ምስ ናይ ኣምሓራ ይስምምዕ ስለዘይብሎም ነቲ ቦታ ናይ ኣምሓሩ በቶም ናይ ኤሊት ናይ ኦሮሞ ከምኡውን ብገለ ደረጃ ናይ ተጋሩ ቦታ ነቲ ናይ ኣቢ ኩነታት ክድግፍዎ ፀኒሖም እዛ ናይ ባሕሪ ዘምፅኦ ዘሎ ኩነታት ግን እታ ባሕሪ ብመስረቱ ዝደልያ ኤሊት መን ነይሩ ናይ ኣምሓራ ኤሊት እዩ ነይሩ ዝደልያ ኣብዚ ዋን እዚ ግን ንሱ ፊት ኣንጻር ኣቢ መኪቱላ ኣብ ዘሎ ወይ ኣንጻሩ ኣንቂዱ ኣብ ዝዋጋሉ ዘሎ ኩነታት ነታ ናይ ኣፍደገ ባሕሪ ምምፁ ምናልባት ነቶም ናይ ኣምሓራ ወይ ናሽናሊስት ናይ ኢትዮጵያ ዝበሃሉ ክመልስ ዝፍትን እዩ ዘሎ ወይ እውን ካብቶም ኦሮሞ ዕጋበት ዘይብሉ ወይ ስግኣት ስለ ዘሎ ወይ ካልእ ነገር ክፈጥር ዝደሊ ይመስል ብላሎ ስለዚ ኣቢ ስልቲ ክቕይር ድዩ ናራቲቭ ክቕይር ድዩ ወይስ ግዜ ንክገዝእ ዝተፈላለዩ ኣሰላልፋ ንክቕይር ዝፍትን ዘሎ ወላ ኣብቲ ዝተዛረበ እውን ኦሮሞ ምስ ኣምሓራ ብሓደ ክነብር ገለ ክብል ከሎ ነቲ ናሽናሊስት ዝበሃል ወይ ሃገራውነት ዝነበሩ ናይ ኢትዮጵያ ንዕኡ ኣብ ጎኑ ንምስሓብ ክኸውን ይኽእል እዩ
كله نيرترا نربحها كم زي كوني ردويو إذا كم زي لو خلو حوس بله كونتات كله بوجني إثيوبيا which is not our business actually and I hope نيرترا منجسي نزو كونتات زامبيبون أب geopolitics بزيك العالم إسياس بوجرزر دوي نت geopolitics أنا كرن أفريقيا أنا I know أين يموف كجبر كم زخل مخرج كابانا كابزخونة سبز بيكونن نسب كمكر زخلي أبزي نسب نعطي تحب كيات صبغيو من البات أبي economy I'm not تنا economic على أرسي أبنا geopolitics أجن كدمي كم ببازخل ما يبكت مالته سلس عمتون أم بيبوابت عواني رزخوني يزبل عنا نزي بحفش أجن أبزع سلالفة زي كم تبغي هو حتى يقوم مخانو أبكل تشحن شو منتس فات فريم زعرب نيرو أبكل تشحن عصرت شدشان عصر شو عتنا بيلوني وأنا قبرعب إذا كنا تاي قوم كم زغلي زعرب نيرو تزي نتيجة بوليتيكا من باب عقم لهم هي نايرترا بوليتيكا نيات تبغى يرو كلا تعلم نتيجة بوليتيكا بفلا نايتوبيا ناي من باب عقمهم سلزي سلته الواميو راي كمي جيرنا كاب نفس مكل خال أفزل على درجة بسلام هي وتنا خلنا برنخل نبقى نمو حاستراي زعرب ناي تجارو خن تايب له وسكنيش نسمع بوجيرنا هنودينا لعل فرق مريت تجراي حزب تجراي بمليون درجات أفيو لعل فرق مريت تجراي أبيد ورد تبزعته له ساعات هزون كالي نايت أورنت مدلوات اليوم سلازي تزترف حزب تجراي كتفز خيل تزترف مريت تجراي كتفز خيل كالي نايت أورنت مدلوات سلازلو نحنا خا كم بوليتيكينياتات حوريتها سلازلنا زي بعتمنا تختاتلنا هنا كلنا نوقعنا له هنا أبزي حد عينة متكلي زلنا حزب تجراي زدليو نجار تحلو سلام ترحيو لمعات ترحيو عبيد ترحيو حزب تجراي توليدو خعبيل له زدلي تجراي زدليو مبر توليدو خسدات كتقفق كموت على ما يقولون حزب تجراي نمسوات استفتر يكونن نلمعات نمعبال استفتر يو ساينس اند تكنولوجي استفتر يو تورنت ناي موداتا ممارس دامبر ناي مجمرا ممارس يكونن ناي بوليتيكا ودكت مكحس يكونن تورنت سلازي بوليتيكينياتات سرحنا بزي مسرحنا نزمت طاطا نحنا هنا تحتتي انتاي نمال دلي ايه ياو نحنا ودبات تجراي بهراويان ودبات تجراي نعرنا حويسو كم كيدان نغورو سفيح بوليتيكا منقسقاسلو بوليتيكا تجراي كمحاش اندحر كوينو حدنت كلو خللو سلازي بحدنت سلازي أبت بوليتيكا ناي تجراي استفل عليه مرجزيتات كم زلينا نرزلنا زياتهم توجه نعنا ملكتناني نوجه إنا أبوجي إنا نحوسني نازل الكامبين ونيرله which is good سلام تاير رمز بزلوا وجه كل سبكم عينة مرجز وسيدو وجه كبك أبتزوبات وجه عين دلنا استواجنا يو أي واحدن زبل حبرة السب بفلاي تمنسي جنريشن أنت أروجه تتوقع بالجن again إيرترا وجه سلازي دليت كابزي ورا وحيلنا إثيوبيا تدحن معلتها يكونن نيرترا كل جزء مدلاوات كدليا يو أبزكم زكونتات مانياتو نيرترا كجوبز دلي كاسياس دلي بوجن إثيوبيا زي ما سزلوا سقات هي وصل زخانة نابلكو نايلو مارس أبزخن ودينا نزكونتات نامبكو بستفل عليه من جدي نعناك حق زنا زغل لأنه كل دما كم بقلنا كم إيرتراويان كم قبرزلنا من البعض كنديك زي دقيمة الله خايف اللي تزبيرترا حد النتو كترك خلاله أب حدا مرجع كمتك خلاله ما يبي حسابات في اللي كلنا خليجن أبزع قداي نوت على حيلتات كتقوم لنا كنا فكر يبلنا قداينا بعلنا كن فتك نسأر لنا لأنه كل دما بكل مدايوي مدلوات كن قبر لنا أجد سدما معبالتات دما كانوا ببوكن كلالنا نابلكو كم وترناتكم دقف جبر ولا جبر نزي فيديو أب تويتر كيتكم دما تساتفوا جبر نتاي جبر له أنا وين كابجزينا بجزي أب تويتر تاي جبر كم زلا فلي مكس عستلو أبزي كم تعلكم إيه انت خيتكم دما بيكس كيتكم جيدو دراريلكم وين فلو جبر نابلكو نايلو مارس سابز غودي أب كلا رستك ساب الرغب تصبغوا من يلكم نحجر ما مزياق قد فكمي نفلتو نتشاينا أب مجمريا سمانياتا تشايناويا نفس الدد زنبرو اتهم عندما بقسنا عبيتا كم زغونو بخمين تحريلكم مجمريا نفس وقف تشايناوا أب سدد كله جنزوبو بعقباب حيزو أب زي اللي كي حششة أب كيبون ينفسخ قبر سلسانحي أب سمانياتا تكو طباق غير مجمري كل جنزوبا من تشاينا ينفسخ يرم لا ناي لقا حيلونا يدليا كالاي دما ناي بيزنس أمر سلزنبرو بيزنس سلزفلتو زنبرو أب عدهم كيدوم لومي تزبالت بيزنسات ناي تشاينا تشايناويان يمزون نلوه اتسالساي دما ننبسومن ندقومن كل غزي اب تمرتي اتوكيروم سلازخدو زنبرو اتزدلك كاب اوروبايان امريكاويان بقليلو اب حصير غزي تماهيروم نيوروبايان امريكاويان كمرحوام جميرو مالو كاب اتوم تماهيرنا حبرتسبنا نخنهنت كم بقاس لنا نعوك حق زخل بعاق ما يزدالو كورس لنا نتقامل لكم ثانك يو فيري ماتش خللاي افضل خليفه بتصنعتك دور متايغا زائري ترانا بحري
همول زري نعقات فري اصبح انت بو بالحق بلازبو تحسس سلمي لو ما خمت مالي امينه امينه مريض عقا حيزه